مرحبا بكم أعزائي التلاميذ وتلميذات من جديد في سلسلة أخرى من التمارين والمتعلقة بتحديد مجموعة تعريف دالة عددية. دونك سوف نتطرق إلى حالات جديدة وسنتطرق كذلك لكل حالة على حدة. الحالة السؤال في التمرين: déterminer le domaine de définition de f dans chacun des cas suivants. Premier cas, f de x égale x plus 2 sur la valeur absolue de 3x moins 1 moins 4. Deuxième cas, f de x égale 3x au carré plus 7 sur la valeur absolue de 3x moins 13 moins la valeur absolue de 2x plus 7. Troisième fonction, f de x égale 5x plus 2 sur le racine carré de 4 moins la valeur absolue de x moins 3. Quatrième fonction, f égale le racine carré de x à la puissance 2 plus 5x plus 4. Cinquième fonction, f de x égale le racine carré de x au carré plus x moins 2. La dernière fonction, c'est le racine carré de la valeur absolue de x plus 2, le tout moins 9. Donc, première fonction. On a f de x égale x plus 2 sur 3x moins 1 moins 4. Donc d de f, كي نحدد d de f ici, يجب أن يكون المقام الدالة العددية هو يخالف الصفر. Donc d de f تساوي x ينتمي إلى r بحيث القيمة المطلقة ب 3x moins 1 moins 4 différent de 0. Donc, qu'est-ce qu'il va nous donner? Donc, d de f égale x appartient à r tel que la valeur absolue de 3x moins 1 est différent de 4. Je déplace moins 4 l'autre côté et je change le signe. Donc ici moins 4 est négatif. Donc quand je le déplace à l'autre côté, il va être plus 4. Donc on sait que la valeur absolue de x égale a tel que a أكبر من الصفر، يعني خص يكون a موجب يساوي صفر. إذن ماذا تعني هذه الكتابة هذه؟ تعني x يساوي a أو x يساوي ناقص a. Donc إذا كان x différent, la valeur absolue de x différent de a, c'est-à-dire x différent de a, x différent de moins a. Donc d de f égale x appartient à r tel que la valeur. Maintenant je rajoute غادي نحيدو القيمة المطلقة اللي هي 3x ناقص 1 تساوي 4 ou 3x moins 1 différent de moins 4. Donc df égale x appartient à r, 3x, je dépasse le moins 1 de l'autre côté, il va nous donner 4 plus 1. ديما ملي كنبدل واحد العدد كنحولو من واحد الطرف للطرف اخر كنغيرو الاشاره ou 3x différent de moins 4 plus 1. Donc d de f égale x appartient à r tel que x est différent de 4 sur 3, donc 4 plus 1 c'est 5, et je divise sur 3, ou moins 4 plus 1 c'est moins 3,
c'est-à-dire x égale moins 3 sur 3, c'est-à-dire il va nous donner moins 1. Donc, d de f ici, si R, tous les réels dans R, privé de moins 1 et 5 sur 3. Format. D'accord. On va voir la deuxième. Donc, la deuxième, c'est même méthode, même démarche, vous allez suivre. Donc, deuxièmement, deuxième fonction. Donc, le problème ici. Donc, 3x au carré plus 7 sur la valeur absolue de 3x moins 13 moins 2x plus 7. Donc, la valeur absolue toujours. Donc, d de f est toujours, si x appartient à R, et pour que cette écriture est juste, ou il existe, il faut que le dénominateur de cette fonction est différent de 0. Donc 3x moins 13, la valeur absolue de 3x moins 13 moins la valeur absolue de 2x plus 7 est différent de 0. Donc, d de f égale x appartient à R tel que, maintenant je déplace moins la valeur absolue de 2x plus 7 à l'autre côté. Donc je dois changer le signe. Donc 3x moins 13, c'est-à-dire la valeur absolue de 3x moins 13 est différent de la valeur absolue de 2x plus 7. C'est-à-dire, moi je sais que la valeur absolue de A égale la valeur absolue de B, ils vont nous donner que A égale B ou A égale moins B. Donc, d de f égale x appartient à R tel que 3x moins 13 est différent de 2x moins plus 7 ou 3x moins 13 différent de moins 2x plus 7 d'après cette propriété. Donc, il va nous donner x appartient à R tel que je déplace 2x dans l'autre côté, il va nous donner 3x moins 2x et je déplace moins 13 l'autre côté, elle va nous donner 7 plus 13 ou maintenant je peux enlever les parenthèses, mais avant les parenthèses, on a une signe négatif. Donc, je dois changer le signe à l'intérieur des parenthèses. Donc, ou 3x moins 13 différent de moins 2x moins 7. Donc, x appartient à R tel que 3x moins 2x, c'est quoi? X différent de 7 plus 13, c'est 20. Ou, maintenant, je vais calculer directement. Donc, je déplace moins 2 ici, il va nous donner 3x plus 2x, c'est-à-dire 5x égale différent
Je déplace maintenant le 13 ici. Il va nous donner moins 7 plus 13. Combien va nous donner? Moins 7 plus 13. C'est-à-dire 13 moins 7, il va nous donner, je crois, 5. 5. 5. Donc, x appartient à 1 tel que x différent de 20 ou x différent de 1. D'accord. Je substitue 1, donc 1 fois 2, 2 plus 7, il va nous donner 9. Ici, 1, 13 moins 3, ça t'a payé? 10. Hein? 13 moins 3, 10. 10. Donc, il y a une faute ici. Moins 2x, 3x. Hein? Treize moins 7. 13 moins 7, ça va bien. Donc ainsi 6. 6 sur 5. Donc, D de F égale R privé de 6 sur 5 et 20. Donc, alors tu devrais parler. C'est le moche. Donc, بوجهة وبسرعة غادي ندوزو الثالث troisième. F de x égale 5x plus 2 sur la racine carrée de 4 moins la valeur absolue de x moins 3. هنا خصو نديرو واحد الوقفة التأمل عاد يمكن نحط مجموعة ديال التعريف. هنا كنشوف عندي بسط والمقام وعندي في المقام الجذر المربع والمتغير داخل الجذر المربع اللي هو اكس. لذلك اش غادي ندير؟ اولا باش تكون هاد الكتابه هادي خاص يكون المقام يكون غير منعدم نون نول c'est-à-dire différent de 0 وباش يكون هذا المقام هذا كاي خاص يكون ما بداخل المقام يكون اكبر من او يساوي الصفر. ما بداخل الجذر باش يكون خاص يكون ما بداخل الجذر اكبر من او يساوي الصفر. ها نشوفوا شنو غادي تعطينا. دونك دي دو اف هي اكس ينتمي الى ار بحيث racine carrée de 4 moins x moins 3 est différent de 0 et باش هاد الكتابة تكون كاينة خاص ما بداخل الجذر يكون موجب. إذا تعطيني 4 moins x moins 3 supérieur ou égal à 0. فهمنا؟ Donc, x appartient à R. هذا غنرفعو أس 2 وهذا غنرفعو أس 2. باش يعطي الجذر c'est-à-dire 4 moins x moins 3 est différent de 0. Et 4
moins x moins 3 est supérieur ou égal à 0. Donc, شوفوا معايا هنا. باش نديرو خدمة وحدة. خاص يكون 4 ناقص قيمة مطلقة لإكس ناقص 3 تخالف سافا. وفي نفس الوقت خاص 4 ناقص قيمة مطلقة لإكس ناقص 3 تكون أكبر من أو يساوي الصفر. إذا هذا العدد اش خاصو يولي؟ خاصو يولي أكبر قطعا من الصفر. ما خصوش يساوي الصفر هنا وخصو يكون كبر من الصفر أو يساوي الصفر. دابا هنا اش غادي تولي؟ غتولي عندي هنا تخالف مع أكبر من أو يساوي الصفر تحيدك أو تساوي. هذا تولي أكبر قطعا. Donc x appartient à R tel que 4 moins la valeur absolue de 3 strictement supérieur à 0. Donc maintenant, je résous cette équation. حل المتراجعة. Donc, on a 4 moins la valeur absolue de moins 3 supérieur à 0 équivaut. Je déplace 4 dans l'autre côté. Va rester moins x moins 3 inférieur, strictement inférieur à 4. Maintenant, je multiplie les deux côtés par moins 1. نضرب في ناقص واحد باش تخلص من ناقص. هذا تعطيني la valeur absolue de x moins 3, ولكن si je le multiplie les deux côtés par un nombre négatif, je dois changer l'inégalité. L'orientation ديالها. Donc الاتجاه ديالها. Donc اس أكبر من أو يساوي ناقص 4. D'accord. عاود نديرها بطريقة أخرى باش تجي نسهل كاع. ندوز هذه هنا نخليها 4. دونك 4 أكبر من قيمة مطلقة لإكس ناقص 3. شتيها؟ دونك اش غتعطيني؟ يعني القيمة المطلقة لإكس ناقص 3 صغر من 4. هاد الكتابة هي هادي. هذا نجيبو هنا وهذا نجيبو هنا ولكن نبدل لهم الإشارات ديالهم. هي اللي تلقينا في الأول. حنا غادي نطبقوا واحد القاعدة. عندي إذا كانت القيمة المطلقة لإكس أصغر من R وعندنا R عدد موجب، اش غتعطيني؟ غتعطيني بأن إكس محصور بين ناقص R و R. إذا هاد الكتابة اش غتعطيني؟ Il va me donner x moins 3 est compris entre moins 4 et 4. Donc, je dois غادي نزيد هنا 3 وهنا 3 وهنا 3 باش تخلص من ناقص 3. تعطيني ناقص 4 زائد 3 أصغر من أو يساوي x ناقص 3 زائد 3 اللي هي الصفر 4 زائد 3. دونك x هنا تعطيني ناقص 1 x هنا تعطيني 7. فهمنا؟ دونك شنو هي مجموعة التعريف؟ يعني x ينتمي إلى المجال المفتوح ناقص 1 7. علاش قلنا مفتوح؟ مفتوح لأن جايين قطعا. جايين قطعا وإذا دخل شوفوا وإذا دخل إذا تساوي يقدر إكس يساوي لي ناقص 1 ولكن إذا سوى لي ناقص 1 وعوضته هنا غتعطيني ناقص 1 ناقص 3 هي شحال؟ ناقص 4. القيمة المطلقة ل 4 هي شحال؟ هي 4 و4 ناقص 4 هي 0 وجنوب 4 0 هو 0 وبالتالي ما كاينش عدد على الصفر. باش تكون قطعا يعني مفتوح إكس ما كيساويش ناقص 1. ونفس الشيء بالنسبة ل 7.
إذا درنا أو يساوي 7 إذا درنا أو يساوي 7 7 ناقص 3 4 la valeur absolue de 4 c'est 4 4 moins 4 0 racine carrée de 0 égale à 0 donc le dénominateur égale 0 cette écriture c'est une forme indéterminée donc d de f égale moins 1 7 فهمتوا هذا باهي مفهومه هذا الميجير دابا غادي ندوزو الرابعه ياك عندنا كاتريام فونكسيون donc quatrième fonction f de x égale racine carrée de x au carré plus 5x plus 4 donc هاد الحالة هادي نعتبروا واحد الدالة عددية f de x شوفوا الحالة العامة شوفوا معايا هنا f de x تساوي جذر مربع p de x متى تكون هذه الكتابة موجودة؟ متى تكون الكتابة موجودة؟ يمشي بك نقول هاد الكتابة جذر مربع بي اكس كاينة. شنو هو الشرط باش تكون كاينة لا كونديسيون باش تكون هاد الكتابة اللي كاينة؟ شنو لا كونديسيون؟ واخا نروح راسين كاري كيف كيكون موجب ولا سالب؟ ولا هو العدد اللي كيكون وسطو الداخل ديالو كيكون موجب ولا سالب؟ دونك شنو خاص يكون هنايا؟ خاص بي دو اكس تكون أكبر من أو تساوي الصفر هو الشرط الوحيد اللي عندنا فهمنا؟ دونك شنو هي مجموعة التعريف ديال الدالة اف هنايا اف دو اكس يساوي هي جذر مربع اكس أس 2 زائد 5 اكس زائد 4 إذا هاد الكتابة باش تكون موجودة شكون خاص يكون؟ شكون صحيحة؟ اشنو هي؟ x au carré plus 5x plus 4 supérieur ou égal à 0. D'accord, c'est très bien. Donc, df égale x appartient à 1 tel que x au carré plus 5x plus 4 est supérieur ou égal à 0. Donc, maintenant, je dois résoudre l'équation x carré et l'équation. J'ai une équation ici. C'est-à-dire je dois déterminer le signe de cette fonction ou les intervalles dans R où je peux trouver cet trinom est supérieur ou égal à 0. Donc, je dois utiliser le delta. Donc, toujours delta, toujours. On a delta égale b au carré moins 4ac. b au carré c'est 5 au carré, moins 4 moins 1, moins 4 fois 1, parce que ici 1 c'est le a, fois 4 égale 25 moins 16, il va nous donner 9. Donc, ici, delta est supérieur à 0. Donc, c'est trinom, ou cette équation, plus cette équation x au carré plus 5x plus 4 égale 0, il a mis deux solutions. Première solution, donc, on a delta supérieur à 0, alors x1 égale x2 égale moins b plus racine carrée de delta
et moins b, moins racine carrée de delta sur 2a, ici aussi de a, égale b c'est 5, moins b c'est moins 5, racine carrée de 9 c'est plus 3 sur 2. Donc 3 moins 5 c'est moins 2 sur 2 c'est moins 1. Ici, même chose, moins 5, moins 3 sur 2, moins 5, moins 3 c'est moins 8 sur 4 c'est moins 4. C'est bon? Donc, ici, j'ai trouvé où il s'annule le trinôme. Donc maintenant, j'utilise le tableau de signes de ce trinôme. دابا طلبوا مني في الاول باش نبين بان باش خاص دي دو اف هي اكس ينتمي الى ار، يعني كل عدد ينتمي الى ار، كل عدد حقيقي من ار، بحيث اكس اس 2 زائد 5 اكس زائد 4 اكبر او يساوي صفر. في الحاله خاص نحل هذه المترجحه، وكاين شكون نشوف هذه المترجحه من الدرجه الثانيه، وبالتالي بنحل المترجحه من الدرجه الثانيه خصني نحدد ليها الحدود ديال، خصني نحدد ليها عدد الحلول ديالها، وبالتالي خصني نحسب الدلتا. مني كنحسب الدلتا كنلقى الحلول، اشنو كيبقى ليا؟ كنمشي كندير لو طابلو دو سين، كندير جدول الاشارات فين غادي نعرف هاد الداله، فين غنعرف هاد دو ترينون فين موجبه وفين سالبه، وكنديرو بحال هكا اكس، نحط هنا اكس، هنا كنحط هنا شوفوا باش تفهمونا، هنا ديما كنحطو الافاصيل فوق، وهنا كيكونوا الصور ديالهم. دونك هنا غادي ندير موان بلس انفيني، ونحط موان بلس انفيني هنا بلس انفيني، ونحط الجذرين، اما كبر ناقص 4 ولا ناقص 1. دونك عندنا هنا ناقص 4 ناقص 1، إذا هنا تنعدل. إذا هنا إكس أس 2 زائد 5 إكس بلس 4. إذا كيفاش نحدد الإشارة؟ ديما ملي نبغي نعمر جدول الإشارة ديال ثلاثية الحدود من الدرجة الثانية، فهي الإشارة اللي غنحط هنا هي تعتمد على إشارة العدد أ. في هذه الحالة هو 1. إذا إشارة العدد أ دائما كنحطوها خارج الجذرين، يعني خارج الحلين، وعكسها داخل الجذرين. إذا هنا إشارة أكيد دايرة هنا، إذا خارج الجذرين ها من الجهة اليمنى موجبة، وهنا غتكون موجبة، وهنا غتكون سالبة، عكس الإشارة ديالها. إذا فين غتكون إكس أو كاري بلس 5 إكس بلس 4 سوبيريور أ 0، يعني فين غادي تكون موجبة؟ في أي مجال ستكون موجبة؟ كنشوف هنا كلشي كاين هنا في طابلو الفارياس، في الطابلو دو سين، ما كاينش في وجهي هنا. زيد كاين في هذا المجال هنا موجبة، هنا موجبة، هنايا هنا موجبة، يعني ملي كنقول هنا اش كنقول؟ إكس فين كينتمي؟ إكس قلنا كيكون هنا الفوق، اش كينتمي هو علاش؟ هنا هذا هو اشنا هو هذا راه مجال، هذا اللي هو مجال ناقص ما لا نهاية ناقص 4، هنا مفتوح ولا مسدود؟ لماذا؟ لا مسدود لأنه من جهة الرابعة تنعدم ثلاثي الحدود. مزيان. وكنشوف مجال آخر ثاني كفيه موجبة اللي هو هذا المجال هذا، أهو c'est-à-dire l'intervalle moins 1 plus l'infini. Donc إكس ينتمي لهذا المجال هذا، إذا كاين هنا إكس، إذا غندير هنا
moins 1 plus l'infini, là, on va fermé parce que le trinôme s'annule dans moins 1, voilà une ville union. Et là, le f moins l'infini moins 4, union, moins 1 plus infini. D'accord. نجربوا ونشوفوا واش صحيح ولا ما صحيح. نشدو ناقص واحد، ناقص واحد نعوضو هنا، يعني هو واحد ناقص 5 زائد 4 إيكال يساوي الصفر، الصفر موجود، ما عنديش مشكل، مزيان. مشو ناقص 4؟ ناقص 4 تعطيني هي 16 زائد ناقص 4 في 5 اللي هي ناقص 20 ونزيد هاد 4 تعطيني صفر. ولكن إلا خديت شي عدد من هنا، شوفوا معايا مزيان، ناخذ شي عدد من هذا المجال اللي كيكون فيه هنا نيجاتيف، شوف صحيح ولا ناخذ مثلا ناقص جوج كاين ناقص جوج تعطيني هذه هي راسين كاري ناقص جوج سي 4 plus 5 fois moins 2, il va nous donner combien? Donc, on dit moins 2, moins 10, plus 4. Donc 4 plus 4, c'est quoi? C'est 8, moins 10 c'est moins 2. Donc il va nous donner racine carrée de moins 2. D'accord? Donc, je vais entamer notre exemple ou notre exercice. Donc, cinquièmement, on a f de x égale de racine carrée de x au carré plus x moins 2. Même méthode. Donc, d de f égale x appartient à R tel que x au carré plus x moins 2, strictement, non, c'est pas strictement, c'est supérieur ou égal à 0. Donc, ندير دلتا، فهمتي؟ شوف دلتا، ولكن انا كيبان لي من هنا عنده واحد جوج حلول دغيا نخرجهم. غنشوف الحالة عامة، دونك ax au carré plus bx plus c égale 0. نجمع هاد المعاملات ديال a plus b plus c ونشوفهم. إلا عطاوني 0 دونك الحلول غادي يكون الحل الأول هو 1 والحل الثاني هو c على a. بلا ما ندير دلتا هنا نعمل ديريكت. داكور. دونك غنشوف هنا 1 plus 1 c'est 2 plus moins 2 c'est 0. Donc d de f égale x appartient à R tel que x غادي نعمل ندير لا فاكتوريزاسيون. شنو لقينا؟ العدد الأول واش؟ الحل الأول هو 1. دونك x moins 1 fois الحل الثاني هو قلنا c على a. c c'est moins 2 sur 1 c'est moins 2. On a moins 2 c'est plus 2 supérieur ou égal à 0. بس عرف شو هاد الإشارات علاش ملي يجاو بحال هكا ملي كيتبدلو؟ حيت ملي غادي نحسبو الدلتا فهمنا؟ وغادي نحسبو الدلتا ونلقاو أكبر من يساوي الصفر. غادي يعطينا جوج الحلول x1 و x2. وملي نبغي نعمل اشنو التعميل اللي غيخرج ليا؟
يخرج لي هو أ عامل إكس واحد ناقص إكس جوج عامل إكس نون إكس ناقص إكس واحد عامل إكس ناقص إكس جوج. في هذه الحالة أ عندنا هو واحد. داكور. دونك هنا غادي نشوف ثاني هاد الجداء امتى كيكون موجب. هنا عندي واحد حدانية وعندي واحد حدانية هنا. دونك فين غادي امتى غيكون موجب؟ اش غادي ندير؟ غنضطر ندير جدول الإشارة ديال هاد الجداء هذا. ها هو جدول الإشارة غادي نديرو. ها هو إكس هذا اللي عملنا. فهمنا؟ هذه لابد نشط هذه عشان ندير التعميم باش نبين لكم طريقة أخرى. أما لو نخدمها بالدقة غادي ندير الحلين وغادي نخدم وغنشوف واش هذا الشيء اللي غادي نلقاو دابا هو اللي غادي نلقاو ثاني إلا عاود درنا الطريقة أخرى ولا لا. واخا هذا فين كتنعادم إكس ناقص واحد؟ فين كتنعادم؟ إكس ناقص واحد فين كتنعادم؟ ملي كنقول إكس ناقص واحد فين كتنعادم؟ كنقول إكس ناقص واحد تساوي صفر. فين إمتى؟ ملي كيكون إكس يساوي واحد. دونك هنا ها واحد لقيتو الحل لقيتو. الحل الثاني تساوي صفر ناقص جوج ها ناقص جوج. دونك غنحط هاد الحد هنا هاد العامل هنا ونحط العامل الاخر ثاني هنا وندير الجزء ديالو هنا. هادي كتنعادم هنا وهادي كتنعادم هنا وكلشي كينعادم هنا. اذا غادي نبدا بوحده بوحده. هنا بغيت الاشاره شوفوا معايا مزيان. قريتوا هاد الاشاره ديال ا اكس زائد بي تساوي صفر. قريتوا هاد الاشاره ديال هادي ثاني. شوف هادي كتنعادم في ناقص بي على ا. حنا غادي نحل المعادله. ملي كنقول كاين فين كتنعادم يعني ا اكس زائد بي. باش نعرف فين كتنعادم خصني نحل المعادله ا اكس زائد بي ايكال زيرو. دونك هنا اكس كتعادل في ناقص بي على ا. ندوز هذه هنا تولي ناقص بي على ا. ها هي هنا ا اكس زائد بي. هنا اكس هنا موان انفيني بلس انفيني. انا ما ندخلش في هادشي بلس انفيني. فهمنا؟ دابا الاشاره ديال هذه تعتمد على الاشاره ديال ا. على اليمين ديال الحل كتكون عندي اشاره ا وعلى اليسار ديال الحل كتكون عندي عكس اشاره ا. فهمنا؟ غادي نطبقها هنا فين كتنعادم هادي في ناقص جوج. اذا من هنا اش غتكون؟ تكون موجبه وهنا سالبه لان ا هنا هو واحد. هنا كذلك غتكون هنا موجبه وهنا سالبه وهنا سالبه. دونك هذيك الجداء ديالهم ناقص في ناقص ديما موجب. ناقص في زائد ديما ناقص وزائد زائد هو زائد. اذا هاد المتراجع هاد الجداء فين موجب؟ اذا موجب هنا في هاد المجالات هذا. هذا المجال هذا المجال يعني ناقص النهايه هنا زائد النهايه. اذا باش غتكون الكتابه موجبه اكبر من يساوي صفر خاص اكس يكون في المجال ناقص النهايه ناقص جوج اتحاد واحد زائد النهايه. وهذه هي دي لو اف. دي لو اف moins l'infini moins 2 union 1 plus
ناس اي عدد من هنا ومن هنا ونعاودو نلقى الصوره ديالو سي كلار داكور شحال شوف عندنا لا ديريير كا دانيير فونكسيون